الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم. وقال النبي صلى الله عليه وسلم: ما من يوم يصبح العباد فيه إلا ملكان ينزلان، فيقول أحدهما: اللهم أعط منفقا خلفا، ويقول الآخر: اللهم أعط ممسكا تلفا. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا علی محمد و آل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات مئے شمئے آہگا وتی دربارا قبول بفرمائینات۔ اور مارا و شمارا اللہ پاک دنیا و آخرت آباد و کامیاب فرمائینات۔ عزیزان گرامی، من قرآن یک آیتی تلاوت کت اور نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث چی یک حدیث شرف تلاوت حاصل کت۔ دعا بکنت کہ رب کائنات مارا قرآن و حدیث سرا عمل کنگ ءِ توفیق عطا فرمائینات۔ عزیزان گرامی، اسلام و یک جامع دینی، آئی توکا درسیں چیز موجود انت۔ ظاہر ایں کہ ہر وقت کوئی نہ کوئی چیزی بیان بیت۔ آ چیز کہ قرآن و حدیث توکا بیان بی، یقیناً مئے گو شمئے فائدہ ایں آئی توکا، یقیناً کہ آئی توکا مئے گو شمئے واسطہ خیر انت۔ وہدے کہ ما شما عمل کنیں، دنیا و آخرت مئے گو شمئے واسطہ بھلائی کیتیں، فائدہ کیت انت۔ خدا نخواستہ اگر دین سرا عمل نہ بیت تو دنیا و آخرت رسوائی و پریشانی مردم سرا کپنت۔ مروچی منی موضوع انت صدقہ کنگ متعلقہ، کہ صدقہ یک سکیں بلائیں فائدہ مندیں چیزی۔ یقین بکنت کہ صدقہ دنیا ءِ بلائیں بلائیں مصیبت و پریشانی مردم سرا چہ ہٹائینیت۔ اللہ ءِ غضب و غصہ ءِ سرد کنوک، بلائیں بلائیں ہائی لیول مصیبتانی ختم کنوک، بلائیں بلائیں پریشانیانی دور کنوک، اگر کوئی چیزی ہستیں گڑا صدقہ انت۔ مروچی مسلمان صدقہ چہ کمو دور روان انت، حالانکہ مسلمان ہما بوتگ انت، حدیثانی توکا موجود انت۔ وقتی کہ صدقہ ءِ بارہ آیات و حدیث ما اشکتاں، ما شت و کار کت، مزدوری کت، ما شو روزنداری کت، ہرچی کہ مارا ملت، ما یہ توکا حسب گنجائش صدقہ کت۔ اللہ پاک ءَ پدا قرآن ءِ توکا تعریف کت کہ ہما رواں محنت کننت، جہد کننت، رواں مزدوری کننت، لیکن وتی صدقہ دینت، اللہ چچو خوش بو آنچی۔ یقین بکاں مرچی انچیں مردم مچ انت کہ آئی کرا ہمینچو مال است، آ ون نزان منی کرا چچو مال است۔ چچو بینکانی توکا آئی بیلنس است، چچو آرا بینک اکاؤنٹ است، چچو آئی کرا زر مال ریل پیل انت، لیکن ہمائی ہمسائگ گژنگ انت، آئی جندے سیاد گژنگ انت، آئی برات و گوار، تروزتک و ناکوزت، ناکو و ترو بگر بدار، حتیٰ کہ انچیں مردم بھی است انت، ہمیں معاشرے توکا ما اشکنگایاں، چک سیر انت، کروڑانی توکا لیبا انت، لیکن جندے مات پت بزگ انت۔ وتی جندے مات پتانی سرا تک خرچ نہ کنت، بس صرف وت وتی جن و چک۔ آئی جنین آرا انچو کنٹرول کتا کہ وتی جندے آئی پتے دیگا تک نیلیتی۔ و چکارا چشیں سمجھداری نیستیں کہ مطلب اشیں کہ ما کجام وڑا وتی پتارا بدئیں کہ کس چہ کس سہی مبی، نا، آئی ہر چیز معلومات توکا ہے۔ آ ہرچی کلداری خرچ کن، آ سہی بیت۔ آئی وزیر داخلہ سب کچھ معلوم انت، منع کن، منع انت۔ تو ای وڑیں حالات وقتی کایاں، شما وت اندازہ بجنت، اللہ کجا راضی بیت۔ بخاری شریف توکا حدیث مچ انت، یقینا سے چار ترا انچیں متعلقہ حدیث ملیت کہ اللہ رسول فرمائیں، صدقہ بدیت، کیت یک روچی کہ شمارا زر گون بن پہ صدقہ کشگ واسطہ، بلے زوروک نہ بیت۔ زوروک گوشی تو زی بیتکینے من زرتگت، مرچی منا حاجت نیست۔ فلا حاجت لی الیوم، مرچی منا ہچ حاجت نیست۔ تو آ روچ پیداک انت، یقین بکنے، نو آئندہ جو زندگی انت، آئندہ جو روچ کاینت، آ مسلمانانی سرا خوشحالی روچ بنت۔ چیا کہ انو جو قرب قیامت نشانی انت، آ پورا بوان انت۔ یہ قرب قیامت نشانی انت کہ وقتی کہ مسلمان جہاد کنا، مرچی جہاد شروع بوتا ملک شام توکا، فلسطین توکا، یہ بلائیں سپر پاوریں، یعنی کہ اسرائیل گوما کے مڑگائیں، تما جو بالکل آئیارا نہ جنگی جہاز است، نہ آرا ایٹم بمب است، نہ آئیارا چی طاقت است، نہ قوت است۔ صرف وتی ہما جہاد برکاتانی گوما مڑگانت۔ مرچی اسرائیل چی حالت، برو ہمارا جست کن۔ معیشت تباہ بوتا، چچو فوج شی مرتگ و جہنم رسید بوتا، بلائیں بلائیں ٹینک شی ٹکر ٹکر بوتگنت۔ اشی علاقہ مردماں چچکاں وتی ملک یلہ داتا، ڈنی ملکاں شتگنت۔ اشانی بزنس و معیشت تباہ کاری بوتا، لیکن صاف ظاہر انت وتی ہما عزت بچائینگ واسطہ امریکہ و برطانیہ ساتھ دیگا انت کہ ممڈ ما ترا دیاں فوجی، ما ترا دیاں اسلحہ، ما ترا دیاں سب کچھ، اور سر عام دیگا انت، آنہ کئی ترس انت۔ لیکن الحمدللہ اشی چی باوجود مروچی آنی گوما جنگ چلگا انت۔ الحمدللہ شام توکا فتوحات در فتوحات بوگا انت۔ صوبی فتوحات، زی فتوحات، پیری فتوحات، یہ جو بشار الاسد تباہی مچارینتگ ات، ایشان جو سنیانا، اہل سنت والجماعتانا چچو بے دردی جتگا، مرچی ہمائیں بیر گرگ بوگا انت۔ وتلک الایام نداولها بین الناس، روچ پدا اشانی سرا اتکگ انت۔ من تو جو سکی روافضانا تعریف کنا، کہ ای مطلب اش کہ اسلام مزنی چاہنے والا، اسلام اصل دشمن تو ہمیش انت۔ الحمدللہ، نو حمص شہر تا بیگا تک انشاءاللہ فتح بی، قریب مجاہدین۔ وقتی کہ سجیں علاقہ انشاءاللہ مجاہدین دستا کپنت، ای اہم اہم ٹکانہ انشاءاللہ کہ مجاہدین دستا کپنت، تو گڑا بچار پدا اسرائیل انشاءاللہ چی حال بیت۔ اللہ دین کسی محتاج نہ انت۔ یاد بدار، اللہ کوئی ملک محتاج نہیں کہ فلان ملک آرا ایٹم بم بس تو اللہ یہ محتاج ہے۔ نا، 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 نا۔ اللہ کسی محتاج نہیں۔ وما یعلم جنود ربک الا ہو۔ اللہ پاک فرمانی، منی لشکر آرا من اللہ سے سوا کس نہ زانت۔ اللہ کرا لشکر چی کمی انت؟ اللہ کیرا پاد بکنت آئی چی کار بگیت؟ لنگی پار، یعنی کہ چرائی کار بگیت۔ اللہ پاک انچی انچی مردمانا پاد کن کار گیت کہ کسا نہ سوچتا۔ تو اللہ را ای چیزے یعنی کہ محتاجی نیست۔ آ لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ الصمد ذاتی، آرا کسی پرواہ نیست۔ نہ آرا جن و چکے، نہ چک و پت و ماتے، نہ کسی آرا حاجت است۔ نا، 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 آ تنہا انت ہمیشہ اور قیامت تک ہمیشہ، ہمیشہ، ابد الابد۔ ابدا چی بغیر، ازلا چی بغیر، ابد تک آ تنہا اور تنہا والا انت۔ بس۔ اے نہیں کہ اللہ کشا نور پاک نشتہ، سمجھتے نا؟ یہ چونی عجیب و غریبی، یعنی کہ وتی دماغ لڑائیں تشر۔ اللہ کشا نور پاک نشتہ۔ اللہ پاک اے وڑی چیزاں چی، اللہ را کسی حاجت نیست۔ تو عزیزان گرامی، انشاءاللہ وڑ ہمیں وڑیں کہ انشاءاللہ امام مہدی ظہور بیت، انشاءاللہ وڑ ہمیں وڑیں کہ نو انشاءاللہ مستقبل ہمیں وڑا روگا انت۔ آئندہ زندگی ہمیں پیم اشارات دیگا انت۔ نو اللہ علم توکا چیچو وقت بچتا، لیکن حضرت عیسیٰ نزول انشاءاللہ قریب لگگا انت۔ تو مسلماناں، وقتی کہ حضرت مہدی و حضرت عیسیٰ علیہ السلام کاینت، آ جہاد لوٹا منا و ترا چی، آ منا و ترا چی دین تحفظ واسطہ جان قربانی، مال قربانی لوٹا۔ مرچی من تو اگر صدقہ و زکات کشت نہ کنا، مرچی من تو وتی سیاد و ہمسایگی را وقتی کہ دات کت نہ کنا، مرچی منی وتی اگر عادت دیگے نہ انت، چون من تو گڑا لشکر توکا شامل باں؟ چون گڑا من تو رواں آنی گوما حصہ دار باں؟ لہذا ہمیشہ وتارا عادت بکنت اور وتی یعنی کہ جانارا، وتی جسمارا عادی بکنت ای چیزانی واسطہ کہ کدی بھی ترا جہاد ضرورت کپ، مال خرچ کنگے ضرورت کپ، تو اے واللہ تیار بہ بے اور آ لشکرانی گوما ہم رکاب بہ بے، ہما لشکر کہ دشمنان اسلام آرا خوف زدہ کننت۔ ہما لشکر کہ تئی حساب و کتاب ءَ گیت، ہما لشکر کہ تئی انتقام ءَ گیت، ہما لشکر کہ آ ترا را انشاءاللہ عزت دار کنت، ترا سرخرو کنت، ہما لشکر کہ تئی پدا دوبارہ عزت ءَ بحال کنت، آ لشکر ترا چہ مال و جان، ترا چہ یعنی کہ پوریں تئی چیزاں طلب کنت۔ اگر ترا عادت مہ بیت تو چون اے طلباں پورا کت کنے؟ یاد بدار، حضرت مہدی کہ کیتے، بازیں مردم بالکل آئی ءِ گوما روگا تیار نہ بیت۔ حالانکہ زندگی بھر اشکتگی کہ حضرت مہدی کیت، حضرت عیسیٰ کیت، آ چاری ادا جنگیں، جان ءِ خطرہ انت، آ بالکل روگا تیار نہ بیت۔ تو ای چیزاں وتی توکا من تو بیاراں اور ای متعلقہ یعنی کہ ضرور من تو یعنی کہ سمجھگے کوشش بکناں کہ اللہ پاکا یعنی منا و ترارا ای چیزانی توکا عادی بنائینگا۔ مئے گو شمئے پیغمبراں منا و ترا عادی بنائینگے واسطہ کہ من تو یعنی عادت بکناں چیزانی توکا۔ مروچی اچی یقین بکن کسے را کہ اللہ داتا بالکل بدیت، صدقہ خیرات بکنت۔ انو زمستان موسم، مچی اچی مردم آنا کمبل نیست، مچی اچی مردم کہ آنا نپاد شر نیست، مچی اچی مردم کہ آنا سہولت نیست۔ بالکل آ وتی چکانا مطلب نزاناں ما چی پر بدیں، یقین بکن۔ تو ای وڑیں مردم درگیجگیاں، ای وڑیں مردم پٹگی انت۔ اول نوکیں کمبل، نوکیں نپادانا من تو بدیاں، اگر دات کت نہ کناں، کم از کم ہما کوہنیں کہ من تو زاناں کہ کوہنیں، بلے آئے بزگے واسطہ وا مطلب اشیاں خوش بیت، بلے اللہ لوٹی تو نوکی چیز بدے۔ اللہ لوٹی ہما چیز کہ ترا دوستریں تو منی راہ بدے۔ سبحان اللہ، رب کائنات فرمائنگا انت، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون۔ شما نیکیانی اعلیٰ درجہاں سر بوت نہ کنت، شما نیکیانی اعلیٰ مقام حاصل کت نہ کنت، یہاں تک کہ شما ہما چیزا دات کت مکنے کہ شمارا سک دوست انت۔ وتی دوستیں چیزا جب تک کہ تو اللہ را دات نہ کنے، ہما چیز کہ ترا دوست و محبوب انت، تو اللہ را آرا صدقہ بکنے۔ نو یک چیزی ترا وتارا ضرورت انت، آئی ترا گوشگ نہ بوگا انت۔ یک چیزی ضرورت چی زیادہ انت، یا کہ ترا مال اللہ داتا تی واسطہ مشکل نہیں، یا کہ نہ 100 کمبل تو زرت کنے، ترا اللہ داتا گنجائش تی واسطہ ہچ کمی نیست۔ یہاں تک کہ ای موسما غریبارا اگر تو کمبل زکات نیت بگر و بدیے ہم قبول انت۔ تی زکات بھی ادا بیت۔ تو پدا وتی ہمینچو کہ زکات ادا کتا، مثلاً تو رمضان عادت زکات کش کہ پدا ہمیشہ کش، اینچو زر تو داتا ساری ایڈوانس، زکات ایڈوانس ہم دیگ جائز انت۔ یک مردمے وتی 10 سال زکاتاں پیشگی بدن، ساری بدن ہم جائز انت۔ پدا ہر سال حساب بکن، برے کمی بیشی بو یا نہ بوت، حساب برابر یا کہ کمی بیشی است۔ تو گوشگ ءِ مقصد اش انت، اے جو یک ماہ یا ڈیڑھ ماہ جو سردی کیت، گوریچ کیت، یقین بکن، اشی توکا غریب ءَ را بیال مکن۔ انچو کہ تو کمبلے توکا پترے چون باپ بے، انچو کہ تو چہ پیما گرمی حاصل کنے، غریب ءَ را ہم بیال مکن۔ غریب ءَ را ہم یعنی کہ آ مطلب اشیں کہ خوشی توکا شامل بکن۔ گڑا اشی توکا اشیں کہ بزاں تو اللہ ءِ بندہانی واسطہ دردوار ئے، غموار ئے۔ اللہ ترا چی چچو راضی بیت تو سوچت نہ کتا۔ واللہ کہ اللہ ترا چی سک باز راضی بیت۔ سبحان اللہ، حدیث توکا موجود انت۔ وقتی کہ آیت نازل بوت، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون۔ حضرت انس بن مالک فرمائنیت، كان أبو طلحة أكثر أنصار بالمدينة مالا من نخل۔ حضرت ابو طلحہ مدینہ انصارانی توکا زیادہ مالدار ات، مچ وغیرہ است ات، باغ است ات، یعنی باغار آئی بہترین مچ مان ات۔ زبردست یعنی مالدار ات، مچ است ات بہترین۔ پدا مچ کجا؟ مسجد نبوی دیم پہ دیم، بالکل دیم پہ دیم۔ ہر روچ واجہ سرا بات شتا، آئی باغا شرکنی آپ وارتا، تعریف کتا۔ ابو طلحہ واجہ واسطہ نا آورتا، واجہ چچو آئی باغا شتا، چچو خوش بوتا، انتہائی خوش بوتا۔ وقتی کہ آیت نازل بوت، وكان أحب أمواله إليه بئرها وكانت مستقبلة المسجد، بالکل مسجد دیما آئی باغ بئرها ات، اے باغ آئی مسجد دیما ات۔ مزے گپ اشیں، وكان رسول الله صلى الله عليه وسلم يدخلها ويشرب من ماء فيها طيب۔ اللہ رسول شت ابو طلحہ باغا، اودا آپ وارت، چونیں بہترین شرکنی آئی آپ ات۔ حضرت انس فرمائنیت، قال أنس فلما أنزلت هذه الآية لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون۔ شما نیکیانی اعلیٰ درجہ ہما وقت تک سر بوت نہ کنے، جب تک کہ وتی دوستگی مال من اللہ راہ مدیے۔ قام ابو طلحہ، ابو طلحہ کہ وقتی آیت ءَ را اشکو ڈائریکٹ پاد اتک، اللہ رسول ءَ را گوشگ ءَ لگت، اللہ رسول ءَ را فرمائنگ ءَ لگت، یا رسول اللہ، قرآن آیت نازل بوتا کہ دوستگیں چیزا، دوستگیں مال اللہ را خرچ بکنت۔ یا رسول اللہ، اللہ وت فرمائنگا انت کہ وتی دوستگی مال اللہ را خرچ بکنت۔ وإن أحب أموالي إلي بئرها، اور منی دوستی مال بئرها انت، منا سک پسند انت۔ وإنها صدقة لله، من اشیار اللہ ناما صدقہ کنگ لوٹی۔ من لوٹی من مالا دئیں، أرجو برها وذخرها عند الله، من اللہ گورا اشی اجر و ثواب طلب لوٹی، من اللہ گورا اشی ثواب لوٹی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وقتی کہ اشکو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، بخ ذلك مال رابح، جیسے ما گوشاں واہ واہ، واہ واہ، شاباش، شاباش، واجہ فرمائے، بخ، بخ، چونیں بلائیں مالی، چونیں فائدہ مندیں مالی، چونیں عظیمیں مالی۔ 600 بن مچ آ باغ توکا موجود انت، اور باغ بھی ہما کہ اللہ رسول پسندیدہ انت۔ گوشتی، یا رسول اللہ، من قرآن آیتانی سر عمل کنگ لوٹی۔ ہمیں وجہ قرآن گوشی، وقتی کہ گوشگ بو ایشانا کہ ایمان بیارے، انچو کہ ہمیشاں ایمان آورتا۔ وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، ایمان انچو بیارے کہ صحابہ آورتا، گڑا ایمان معتبر انت۔ اے منافقاں گوشت کہ ما ایشانی وڑا ایمان بیاراں، انچو کہ بے عقل ایمان آورتا، بلائیں بلائیں مالاں، بلائیں بلائیں باغاں، بلائیں بلائیں جائیداداں، بس پہ یک آیتے واسطہ چست کنو بدے، یک آیتے دیما چست کنو بدے، نبی یک ترغیب چست کنو بدے۔ اے وا عقلا چی ڈنے کار کنت۔ اللہ جواب دات، الا انہم ہم السفہاء، شمے جند وت پرلا درجہ بیوقوف ہے، بلے شمارا شعور نیست۔ بیوقوف تو وت ئے، ترا شعور نی گپے، چیا کہ آ اگر دیگا انت اللہ رضا خاطرا، وتی قیامت خاطرا، لیکن ترا اے گپے شعور نیست۔ تو ہر کہ شعور نی، صاف ظاہر مروچی بھی دنیا توکا مثال کے طور پر یک مردمی اگر وتی مال چیزی بلائیں بداں، اور آئی سیاد وغیرہ گوشاں، گوشی تو شرم بھی عقلی۔ ترا عقل و تشمان نبو۔ پری ملانی ترغیب و گپاں چی تو وتی بلائیں جاگہ دا، حالانکہ ملا قرآن ونتا۔ ملا قرآن ونتا، حدیث ونتا، آئی دیما۔ آئی شوق چس بوتا۔ بعدیں تو اللہ رسول پیما بوشتے، واہ واہ، واہ واہ، چچو تو فائدہ کو نہ، دل پروش کنن۔ اے مسلمانی صفت نہیں منی تئی۔ اے اسلامی صفت نہیں کہ قرآن و حدیث گوما تو مطلب اشی کہ جنگ بکنے، تضاد بکنے، یقین بکن۔ انو صوبی یک ایرانی وائس من یک راہ دا من گوشدارگا ایرانی۔ مختصر گوشی گپا مختصر، چیشی جواب پدا ما الگ ٹیم بیت دے۔ سوال جواب آن نشست۔ یعنی گوشی کہ موٹر سائیکل، نو آ ایرانی موتور پرکشے میں موتور لاٹری گوشی ملا گوشتا حرام ہے۔ سمجھتے نا؟ یک کیا را فائدہ ہی رسی ملا گوشی حرام ہے۔ حالانکہ یہ صاف جوا ہے، صاف جوا، قرآن ترا جوا چی منع کنگا ہے۔ صافیں جوا ہے، کوئی شک نہیں۔ یک گاڑی موٹر سائیکل تو لاٹری کتا، 1000 مردم کے ٹکٹ زوریت۔ سنے گوشی اگر یکی اگر ٹکٹ نہ، اگر نہ کٹے گڑا آئی چی بو، آئی انچو تمن شو چی بو۔ یعنی آئی دلا جوا ہچی نہیں۔ نو آئی کہ کٹے، آئی ایشی ہما کہ گاڑی لاٹری کتا، آئی ایشی آ وشے کہ بزاں حرام خوری بی بی۔ نو پدا چیوشی ملا یک روچی منشیات گپا نہ جنا، چیے گپا تو کہ کر ما چون بکنا۔ ملا کمو منشیات خلاف کتا، کمو سود خلاف کتا۔ گوشی منی 45 سال عمر ہے، ملا دپا ما نوش کتا تو کہ کر کراچی گوشے شریں اسپتال اس ایران، بلکہ نہیں برو کراچی تی علاج بکن۔ تو نوش کتا، عجیبی مردمی۔ ایران بلائیں بلائیں عالم کہ ہر موضوع سرا گپ جنن، ہر بارہ گپ جنن، سخن رانی کنن، کول ایرانیانی ہر بارہ سخن رانی کنن۔ قسم خدائے، قسم یا ما رب کہ آئی قبضہ منی جان، واللہ کہ علماء ایران گپ جتئی بارہ۔ سود بہ بی، رشوت بہ بی، منشیات بہ بی، سمجھے نا؟ اور ایرون و تریاک بھی بالکل گپ جتا۔ تئی گوش کر رہا ہوں، تئی گوشانی علاج بکن۔ اور اگر جوا حرام ہے، نو تو نندے و قرآن و حدیث خلاف روے، پمی گپے سر عالمانی مخالفت روے کہ چچ جی گوشتا۔ یعنی عجیب و غریب۔ شریں نہ شریں، عجیب و غریبیں مطلب شی تئی سوچی۔ یہ غلط انت۔ سر عام تئی گپ، تئی ذہن، تئی دماغ غلط انت۔ ہرچ کاری شروع کنے ملا و شاہ تو کہ سود و ناجائز و جوا کنے، ظاہر ترا ملا و شاہ۔ شریں گڑا ما چی بکناں؟ یہ حلالی کار کمک انت۔ حضرت ابن عباس سے کہہ رہے کہ یا ابن عباس، ما پوٹو بنائنی، مردمی، اشتری چیز منی روزی ہمیشہ۔ گوشتے تو اللہ پشتا دروگ بندے۔ اللہ روزی بس صرف ہمیں کتا کہ تو انسانی شکل بہ بنائے، تو روح والا چیز بہ بنائے، ساداری چیز بہ بنائے، درخت تو بنائے کت نہ کنے، کوہ تو بنائے کت نہ کنے، بے روحی چیز تو بنائے کت نہ کنے۔ دنیا توکا دگہ ہزاروں سینری استاں، آرٹس استاں، تو کت نہ کنے، لازم زی روحی چیز بہ بنائے نا۔ اللہ پشتا دروگ بندے۔ اے دنیا توکا کمو دے کاروبار است، بچتگیں بس ہمیں تئی بچتگیں لاٹری پش کپ، بس لاٹری بس کاروبار ترا جت۔ یعنی عجیب و غریب، یعنی وتا چی بکپ، وتا چی پادا، کاؤ کی بور، راؤ کی برو۔ سمجھتے نا؟ تو مرچی دنیا بس انچوش انت کہ پورا ایشانا دینے کو مت چڑھنت، یقین بکن۔ اصلی چڑ دینیگ انت، کشن زہرا ملانی سرا۔ اصلی چڑ دینیگ انت۔ تو یک شرابی ار شراب مور حرام ہے، نو قرآن و اللہ را گوشت نہ کن، ملا را گوشی۔ تو اگر یکے ار گوشے پلان کار، پلان دندا حرام ہے، نو اللہ را گوشت نہ کن، ملا چکا کپی۔ لیکن یاد بدار، تو اگر ملا را گوشگا، ملا کئی گپ جتا، حقیقت کجا گپ سر بی، ترا معلوم انت۔ تی دل، تی جبین زان کہ تو اصل کجا گوشگ لوٹگا ہے، بلے ترا ہمت نہیں اودا گوشگا۔ تو ای چیز ترا تباہ کنا، یقین بکن ای کار ہم مکن۔ تو گوشگ مقصد اشیں عزیزان گرامی، صدقہ خیرات نہ کشگ وجہ چی تباہی مچت، بربادی مچت۔ لہذا من تو بایدیں قرآن و حدیث سر عمل بکناں کہ منی تی نفع واسطہ اتکگن، منی تی فائدہ واسطہ اتکگن۔ اگر من تو سر عمل نہ کناں، گڑا دے کے عمل کن؟ صاف ظاہر عمل کنوک من تو و مسلمان منوک مومن، من تو عمل نہ کناں، کے عمل کن؟ تو ای چیز ضروری انت۔ حدیث توکا موجود انت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم عید روچا صدقہ بارہا مردمانا ترغیب دات۔ رندا واجہ چارے جنین آدم کم دور نشتگتاں، آن تک منی آواز سر نہ بوتا، واجہ جنین آدمان نیمگا شت۔ تو واجہ اودا کہ شت، واجہ آہانا نصیحت کو، آنا صدقہ حکم دات۔ فوعظ الناس وامرهم بالصدقہ، واجہ مردمانا واز کو، نصیحت کت، آنا صدقہ حکم دات۔ فقال ایها الناس تصدقوا، گوشتی او مردمان صدقہ بکشت۔ اے صدقہ کشگ ملائی کار نہیں، اللہ و اللہ رسول حکم بوتا اور قیامت تک حکم است انت۔ اے قیامت تک حکم موجود انت۔ ہمیں کہ مرچی مچ انتی صدقہ نکشی، باندا اللہ مکان غریبی پچیشی، مخلوق و صدقہ نکشن، زکات تک نہ دے۔ من وت دیستہ وڑی مردم۔ واللہ من وت دیستہ۔ مسکتا بوتا، چھٹیاں اتکا، ادا جب تک بوتگی کسارا جست نہ کتا، نو کہ چھٹتا، کٹتا، نو لات کول بلوچانی، نو گوشی کس صدقہ رمضان، کس زکاتی نہ کشی۔ سمجھتے نا؟ تو بری نہ کشت۔ تو ای روچ کایاں مردمانی سرا، یعنی بکش تاکہ اللہ ترا کسی محتاج مکن، ترا کہ استے ضرور بدے۔ ضرور نہیں کہ مردم صرف انتظار بکن کہ سال پورا بی من زکات دیں۔ انچو صدقہ بکش، تنخواہ گرگا صدقہ بکش۔ وتی تنخواہ توکا علماء کرام فرمائنا خمس بکش، یا کہ عشر بکش، نصف عشر بکش، یا زکات حساب بکش۔ خمس ہمیشیں کہ وتی مال، مطلب اشیں کہ پنچمی حصہ بکش۔ تو پنچمی حصہ وتی مال، یعنی کہ تو کا بکش صدے توکا 20 روپی بنت۔ اگر تو عشر کشے صدے توکا 10 روپی بنت۔ اگر تو نصف عشر کشے صدے توکا 5 روپی بنت۔ اگر زکات حساب کشے زکات، صدے توکا 2 روپی اشتانہ بنت۔ یعنی تو انداز بجن تی تنخواہ چیز چکے۔ تو آئیے مطلب اشیں کہ یا خمس بکش، وتی زرن تقسیم پنچ بکن۔ یا کہ عشرے بکش، وتی زرن تقسیم 10 بکن۔ سمجھتے نا؟ یا کہ وتی زرن تقسیم 20 بکن، یا وتی زرن تقسیم 40 بکن۔ کم از کم ماہ پہ ماہ وتی تنخواہ چی۔ یہ تو وتی دکان ماہ حساب کتاب کنے۔ آخری یہ گپ تی ذہن نہ کہ من صدقے بھی بکشنگو، من اللہ واسطہ بھی بکشنگو۔ تو خدا نخواستہ نتیجہ چی در کے؟ دکان بنی۔ آپ والا گاڑی ٹون ٹوئی مان ہمیشہ چکر رگائیں۔ ما کدی سوچتا کہ آخر اللہ پاک دگہ نقصان بھی میں سر را دنت، دگہ تکلیف میں سر را دنت، میں دستی رسیت۔ بلائیں جمتگیں دکان ستک، تئی دکان ٹیلے نہیں، گیسے نہیں، بلے کشا گون گون ستک۔ ای انتظامیہ، ای ملک منا ترا چیز دم، من تو شر صحیح، من تو شر زانا۔ سمجھتے نا؟ منا ترا شر معلومی کہ منا ترا پتہ چی رسی۔ تو اللہ صدقہ ماہ پہ ماہ بکشت، اللہ واسطہ بدیت۔ انو اگر تو چلے سر تقسیم کنے زکات حسابا، ترا پدا سال پورا بھی زکات دیگ بھی نہ توری۔ چہ تو عادی مردمی ہے۔ تو چونائی صدقہ کشوکی ہے، چونائی تو زکات دیوکی مردمی ہے، یعنی کہ صدقہ کشوکی ہے۔ تو وتی توکا عادت بنائنت، وتی توکا یہ چیزاں عادت بکنت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا جنین آئی نیمگا اتک۔ فمر علی النساء، جنین آدمانی واجہ، ہمودا کہ جنین آدم نشتگت ہمودا اتک۔ فقال یا معشر النساء، فرمائیتی او جنین آدمان، تصدقنا، صدقہ بکشت۔ فإني أريتكن أكثر أهل النار، چیا کہ من جہنم کہ دیست آئی توکا زیادہ جنین آدم اتاں، زیادہ جنین جہنمی اتاں۔ یک جنینے ءَ جست کو، وبم ذلك یا رسول اللہ، اے اللہ ءِ رسول، پرچا جنین زیادہ جہنمی انت؟ واجہ جواب دا، قال، تکثرن اللعن وتکفرن العشیر، ما رأیت من ناقصات عقل ودین اذهب للب الرجل الحازم من احداکن۔ یعنی کہ شما زیادہ لعنت دیت، زیادہ شما طعنہ دیت، شگان جنت، تژن جنت، زیادہ شمے کار ہمیشی، یعنی غیبت توکا ہمے وڑا شمے زندگی انت، اور شما وتی مردین آدمانی ناشکر ات۔ اگر شمے مردین پوری زندگی شمے واسطہ بکنا، یک روچ مرسن گو شما گوشے شما زندگی مئے واسطہ چی کتو؟ ہچ نہ کتو۔ دریگتیں من سور مکتیں، دریگتیں من جنین چکی بوتینوں، دریگتیں من یعنی کہ سور جند مکتیں، حالانکہ آ بزگ پوری زندگی تی واسطہ کنت، صرف کمو مرسی گو سب کچھ ختم۔ شما ناشکری کنت۔ اور حقیقت واجہ فرمائیں، جنین آدم ہمے وڑا، واللہ کہ ہمے وڑ انت۔ انچیں مردین بزگ مسقط دبئی پوری زندگی گوازیں۔ اودا چی ات کہ ادا تو زانے، اودے مردم سادیں، ادا کہ دمان دو پتائی کناں، بیا بھئی کاروبار کناں، بزان جتش۔ انچیں رگڑائے جتی، بیچارگا الٹا پدا گوشی بیا حساب کناں، بیچارگا چیر ترینت۔ مچ چی واقعہ۔ دبئی والا اتکا، مسقط والا اتکا، اشی ادا چالاکا، بھئی بیا کاروبار کناں، پدا انچو کتا گوشی بھئی بیا نقصان بوتا، ای بوتا، الٹا حساب کتا، بزگے پدا لوگ و جاگہ تک برتگ ات۔ نو ای بزگ کہ پستا، نو جنین گوشی تو زندگی زن پہ ما چی کتا؟ چہ لہتیں روچ کہ گژنگ بی، لہتیں روچ کہ ڈال و نان و مطلب اشیں کہ پیماز وا، نو پدا پشتے سجیں گوشت و بریانی بیال۔ پشتے سجیں داد و عیش و عشرت بیال۔ بیال کہ من زردوکی گودری بوتگوں، مطلب اشیں کہ سہر منارا چو زردوکی گودر پیما بوتا۔ نو بیالے کہ من چو سیر و آباد بوتگوں۔ نو چیا کہ درو بہا بوتاں، آ دیمے چالاکا بزگارا آپی سنگن سر کت، کہ تو سک بزنس کنے، بزنس یا بری بسک نو بکن۔ ڈائریکٹ بیا کہ ہمے چالاکانی گوں بزنس کیاں، آ و نشتہ آرا استرا گون تی سرے ساہگا۔ دمانا سرے ساند، یقین بکن، ہر کا توڑی تیز انت۔ باز مردم ہستیں یکدم سادہ انت۔ سمجھے نا؟ سادہ مردم دمانا وتی سجیں لکاں بدے و بیا کہ نئی کنڈی مرد بوت۔ تو ای وڑ یعنی کہ مخلوق ظالم انت۔ نو اودا دیستگی اودے مردم چو نہ بوتا، اوشی دنیا درو ہمے وڑ انت۔ تو اللہ رسول فرمائیں، شما جنین آدم سمجھداریں، عقل مندیں مردمانی عقلاں گار کنت، اگرچہ شما وت ناقصات العقل و ناقصات دین انت۔ شما وتی دین و شما عقل کامل نہ انت کہ اللہ قرآن توکا فرمانی دو جنین آدم نو یک مردین قدر گواہی بدنت، یعنی دو جنین یک مردین حساب انت۔ اور دین توکا مطلب اشی کہ نماز ہیں، ماہ سرا ظاہر ہیں کہ 3 روچ 4 روچ نماز بھی یعنی معاف ہیں، رمضان روچک بھی چیزیں روچ داشت نہ کرندا قضا کر، تو یعنی دین توکا بھی شما ناقص ات۔ اور شما مطلب اشی کہ عقل بھی شمے اللہ پاک دو جنین یک مردین برابر کتا۔ تو گوشگ ءِ مقصد اش انت، پدا بھی بلائیں بلائیں افلاطون و سمجھداریں مردمان شما دمان دو پتہ کنے الگ دیت۔ دمان آئی عقل درو ختم۔ چی واقعہ باز بوتا، میں علاقے گپانو، دگہ جاگے گپاؤں۔ یقین بکن، یک دکاندار یا ربزن جنینی ہمیشی گو لچک گنو، اشرا بالکل نئی کنڈی مرد کت۔ بالکل ختم۔ رندا اشی مردم پدا ہمیں جنین اشرا یلہ دات۔ جنین پدا جست نہ کت چہ کجا کائے۔ تو رندا پدا اشی مردم ادا اودا کو، پدا دکان بحال کو، جنین چارے دکانی پدا بحال بو، اشی قسم و سوگند دا کہ آئندہ اے وڑی کار نہ کنے۔ نو یک چیزی کہ عادت کتا، گوکا پچے ورگ عادت کتا، نو کئے شر کت؟ پدا ہمیں جنین گوا ٹچ ٹچ، مردم حال دا کہ پدا ٹچ ہیں۔ سمجھتے نا؟ رندا اشی پدا اشلا سرکو پیماز کو تو یلا دا، پدا ختم۔ تو مقصد اشی کہ شریں شریں مردینانی عقلاں ختم کت۔ اے گپا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جنگا، واقعی ہمیں وڑے۔ جنین آدم وقتی کہ وتی مطلب اشیں کہ چی وشنتی تو کہ آئی عشقا محبتا کہ پسے گڑا تئی چلک پدا دروگی، یقین بکن، سب کچھ ختم۔ تو آرا لکھ روپی بدے، تی دلا ما آرا کلداری دات۔ او وتی جن بزگ انت، وتی چک بزگ انت۔ ای بزگ 500 بلوٹن دنیا کوکار کن جیسے کہ پورا کوہ کاپی سرا کپتا۔ لیکن آئی واسطہ لک کلدار کارے، من رواں کراچی ءَ، کدی کارے باند، بس مشکل نہیں، باند بہتر دئی۔ یعنی ای وڑ انت۔ واللہ تو شاعر ءَ چون وش گوشت۔ واجہ عبداللہ پشینی ءَ ہمیں حدیث ءَ را چون وش بیان کت۔ گوشدار حدیث مصطفی، کم عقل و کم دینیں جنین، نیستیں دلا نور یقین۔ ہوشا چہ دانایا پلیت، عقلا چہ ہنڈالا ڈلیت۔ گوشتگ رسولا اے اخی، اکثر جنینا دوزئی۔ جودے گورا شاکر نئیں، طنز و رموزی زیادئیں۔ عمرا بکنت احسان کسی، دلداری و نیکی بسی۔ ناگا چہ 100 روچا یکی، بیند ملالی اندکی۔ گندیت ملالی اندکی، گوید تمامیں در بغیر، ہرگز ندیدم از تو خیر۔ اگر رندا پر اینچکا بزگ مرسی گوں، گوشیت تو زاناں چے کتا؟ تو کجام پہ ما شری کتا؟ تو کجام زام جتا؟ ہمیشہ بالکل نزوریتی۔ یقین بکن، اے وڑیں واقعہ روزمرہ کاینت۔ مئے کرا ہر وقت اے وڑیں واقعات کیت۔ بیچارہ جب تک مسقطا شر، دبئیا شر، چون سال پیری وتی گوازین۔ نوں بیچارگ ادا مطلب اشی آرام روچ اتاں، بلے بیچارگ ءَ حال و روچ نیست۔ تو گوشی چی کتا؟ اشکا گوشی کچکی پاد پروشی، کار نہ کن، دندا نہ کن، سمجھتے نا، نہ کن مانی بزگارا مطلب اشی چو ویلیو نہ بیت۔ تو گوشے مقصد اشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنگا جنین آدمانا صدقہ بکنت۔ تو حدیث توکا موجود انت، بلال آرا چادر گون ات، وتی ہار وغیرہ، وتی سب کچھ، وتی آنگشتری، وتی چیزانا، سہرانا، بازا وتی چوڑی کشتنت تو بلال چادر توکا مان کتا، یعنی کہ ہمے پیم، حالانکہ جنین آدم سہرے گوما مزنیں محبتی داری، لیکن واجہ وقتی کہ نصیحت کت تو فوراً آہاں وتی دیوکائی شروع کت، آہاں فوراً ہما چادرا را پر کت دات۔ تو صدقہ لازم کشگی انت۔ صدقہ کشگا چہ مردم کدی نہ کٹیت۔ اگر اللہ رضا خاطر تو صدقہ دیے تو ہچبر انشاءاللہ کم نہ کنے۔ پمیشہ تو قرآن گوشی، ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ۔ وت گژنگ بوتگ انت، دگرارا دات۔ وتارا نی، دگرارا دات۔ وقتی کہ ہما صحابیہ، اللہ رسول فرمائے، کئے شرا مہمان کنت؟ گوشی، یا رسول اللہ، منی مہمان کئیں۔ برتی لوگا، لوگیا گوشت کہ ورگ صرف ہمیں چکانی کد استاں، دگہ ورگ و نیست۔ گوشی، ہچ پریشان مبو، چکانا شپی بہلائن واپین اور بتی بہانہ تو بتیا برو، مطلب اشیں کہ بکش و شر کنگے بہانہ، ما ادا صرف دپا سرینی، بل مہمان ہوا۔ صرف یعنی ہمیں یکیں مطلب عمل آر اللہ رسول چچو پسند فرمائیں، اللہ پاک چچو راضی بوت، وتارا یعنی گژنگ بکن، دگرارا بدے۔ تو اے صحابہ بوتگاں، ہمیں وجہ ہیں کہ صحابانی تعریف قرآن کنت۔ اللہ رسول فرمانی، اگر صحابہ یک مشتی گلہ جو یا کچھ بھی بدینت، شما احد کوہ قدس خرچ بکنے، شما ای برابر سر نہ بی۔ چیا کہ آ اولی مصداق بوتگنت، اولی انسان بوتگنت کہ آہاں دین سر عمل کت۔ اور سورہ فتح توکا اللہ پاک وقتی کہ صحابانی تعریف کنت تو اللہ پاک فرمائنیت، اشانی مثال تورات و انجیل موجود انت۔ ای ہما صحابہ، اللہ پاک فرمانی، محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ پاک تعریف کتنت کہ تو اشانا گندے، بری رکوعاں، بری سجدہاں، اشانی سجدہ، اشانی پیشانی سجدہ نشان موجود انت۔ ای پیما اللہ عبادت کنوک انت۔ اور اللہ پاک باقاعدہ وت مثال فرمائیں، انچو کہ یک دانی تو کشے شروع تجی دروکاں، پدا وتی مضبوطی مطلب بنڈا کنت اور پورا یعنی تناور بیت۔ اور ہما کشوک چون گل بیت کہ منی کشتگیں درچک رست مزن انت، اور اشیا چی ہما کشاورز کہ کشگائیں آرا چچو خوشی بیت، اور ہما مردم کہ دشمن یا سوچیت، پلانی بچار مچا، پلانی بچار چونی بلائیں باغی، پلانی بچار چونی بلائیں وتی مطلب اشی کہ اشرا جائیدادی، اشرا میراث است، تو اس ای است واست، تو نوش سوچیت۔ دشمن سوچیت، دشمنارا جلس بیت، لیکن آ کہ آئی دوستیں یا کہ آ وتیں چچو گل بیت۔ تو اللہ پاک فرمانی، صحابانی سرا صرف تی دشمن سوچنت۔ صحابہ وقتی کہ ایوڑیں کردار کنن دشمن سوچنت، لیکن دوست راضی بنت، دوست خوش انت، اور اللہ و اللہ رسول چچو خوش انت۔ تو منی عزیزاں، مروچی من تو بچاراں، مئے گو شمے دنیا توکا چی یک گروپی ہستیں کہ صحابانی بد و ردی چی دیم نہ روت۔ حتیٰ کہ تو اندازہ بجاں ہما بی بی عائشہ کہ حدیثاں موجود انت کہ بی بی عائشہ فرمانی، اے ٹیما اللہ رسول وفات بو، سمجھتے نا، واجہ منی چو سینہ تکہ داتگ ات۔ سمجھتے نا، یعنی من نشتگ اتوں، واجہ وتر تکہ داتگ ات، واجہ یعنی کہ ہم آخری ٹیم بت۔ تو واجہ آخری مطلب اشیں کہ روح جو پرواز کنتے، بی بی مطلب اشیں کہ سہارا واجہ نندوک بیت۔ اینچو اللہ رسول چہ وتی لوگی راضی انت، اینچو چرائی خوش انت۔ اور بی بی فرمانی آخری من مسواک ذریعہ چی کہ واجہ مسواک چارے منی برات عبدالرحمن آر کہ گون ات، تو من زان کہ واجہ را مسواک طلب انت، تو من ہما بروشا را دور کت، وت من دپا کت و جات، مارا یعنی کہ نرم کت و واجہ را من مسواک کت۔ یعنی آخری منی لعاب، واجہ لعاب مسواک یک کتنت۔ یعنی تو نوں اندازہ بجاں، بی بی انچو کتک فرمانی، واجہ وقتی کہ وفات بو، یک سردیں آپی منی سینہ سر من محسوس بوت۔ یعنی ای پیم اللہ رسول ای وڑا چرائی راضی۔ اور ہمائی لوگا واجہ روضہ انت، بی بی عائشہ کمرہ توکا واجہ روضہ انت۔ بی بی عائشہ را چونے چونے گپ گوشاں، من تو انگت تک سرپد نہیں انت۔ یعنی ہما لفظ بی بی عائشہ واسطے استعمال کن کہ اگر ای وڑیں لفظی یک وتی علاقہی جنین آدمی جو بالکل آئی چال و چلن شر مباں، اگر یکی بوشی تو شیار جنین آدمی کم از کم عزتے بکن۔ آ یک جنین آدمی تو چون وتی زبان سنبھال۔ ارے بی بی عائشہ کہ قرآن گوشید کہ اے اللہ لوگی جنین شمے مات انت۔ اے شمے مات انت۔ یعنی وتی ماتا تو چو گوشے، اگر تو گوشے نا بی بی عائشہ منی مات نہیں، گڑا بزاں تو قرآن آیت منکر ہے۔ سمجھتے نا؟ النبی اولیٰ بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ آیا تو اللہ رسول لوگی عائشہ ماتی انکار کنے؟ اگر انکار کنے گڑا تی کفر توکا چی شک انت؟ اگر تو انکار نہ کنے، وتی ماتارا تو چشیں برائیں گپ گوشے، وتی ماتارا اے وڑیں برائیں زاد دیے، وتی ماتارا من ترا چی بگوشی؟ تو گوشے مقصد اشیں کہ مرچی زمانہ عزیزاں، یہ یوٹیوب و یہ جو فیس بک و شنگ توکا وڑ وڑیں بلائیں بلائیں پاگ والا نشتگا، خدائے دوستے چم دست بستگا، اشاں گوش مدارت۔ یقین بکن، وت و برباد انت، ترا بھی برباد کنت۔ ترا انچو کن کہ آخری تی دلے توکا ابوبکر، عمر، عثمان نفرت کاریت، تی دلے توکا صحابانی نفرت کاریت۔ ہچبر یوٹیوب و فیس بک کے واز و چیزاں عام مردم بالکل گوش مداریت، چیا کہ تو نزانے چی شر و چی خراب، تباہ و برباد بے۔ تو بہرحال دعا بکنیت کہ اللہ پاک مار شمارا جب تک زندگ کن اسلام سر زندگی عطا بکن، اور منا و ترا اللہ پاک یہ صدقہ و خیرات دیگے شوقین بکنت، اور یہ شوق عطا بکن کہ اشی قرآن و حدیث توکا اشی بارہ موجود انت۔ اور دعا بکنیت کہ اللہ پاک مدارس آباد بکنت، عبداللطیف جان، عبد جان اللہ کام بکنت، جہانزیب پنجگوری و محمد ظہیر صدیق خارانی اللہ شاہ آباد کام بکنت۔ دعا بکنے صادق رحیم، عطا شاد، آصف، محمد حاکم، پیر جان واجداد بلیدی اللہ شاہ آباد کام بکن۔ دعا بکنے میں خیر حضرات معاونین اللہ آباد بکن، کام بکن، جملہ مشکلات پریشانی دور بکن۔ دعا بکنت کہ اللہ پاک بھائی عبدالرحمن الفردوس نصیب بکن، اہل خانہ را آباد کامیاب بکن۔ دعا بکنت کہ اللہ پاک میں زگری برادر ہدایت نصیب بکن، اللہ پاک فلسطین مدد بکن، حماس مجاہدین مدد بکن۔ خصوصی دعا بکن انو شام توکا الحمدللہ مجاہدین خوب فتوحات کنگا۔ فتح ہی فتح بوگا، شہرانی شہر فتح بوگا۔ انشاءاللہ اے مئے واسطہ بلائیں خوشی۔ ہمیں مل کر پدا انشاءاللہ بچارے اسرائیل چی حال کنا انشاءاللہ۔ اور دعا بکنت کہ اللہ پاک مئے توکا ہر کا وفات تا آنا پر نور بکن، تو آنا جنت فردوس نصیب بکن، اور ہر کا مریض اللہ نے شفا بدن، ہرچی مئے گوشداروک آتکا اللہ درسانی مغفرت بکن۔ چمے چی موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔